احمد نواز سومرو صاحب۔ تہاݙی بھرپور تاڑیاں وچ تشریف گھن تے امسن احمد نواز سومرو۔ اپݨے اظہار خیالات پیش کریسن احمد نواز سومرو صاحب۔ خانیوال تے جھنگوی اپݨا اپݨا میانوالی۔ ساݙے یار۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سرائیکی فاؤنڈیشن دے زیر اہتمام اڄ اٹھویں کانفرنس دے بانی سئیں اظہر مراد صاحب تے انہاں دی ٹیم کوں ٻہوں ٻہوں مبارک۔ دوستو، بھراؤ، السلام علیکم۔ سچ آکھݨ توں راہندے نسے، سچ آکھݨ توں راہندے نسے، تہوں تاں کہیں کوں بھاندے نسے، تے کہیں دی ڳالھ ای میں کیوں سݨوں، کہیں دے گھروں کھاندے نسے۔ دھرتی اپݨی رعب پرایا، کیتھیں یار جھلیسی۔ دھرتی اپݨی رعب پرایا، کیتھیں یار جھلیسی۔ تنگ جو تھی ڳئے نال او تیݙے، آخر جنگ کریسی۔ میکوں نہیں لڳدی اے قوم جنگ کریسی جیڑھی تاڑی نہیں مار سڳدی۔ تہاݙی روہی ونڈیج ڳئی ہے، تساں چپ۔ تہاݙا تھل ونڈیج ڳئے، تساں چپ۔ تہاݙے حق حقوق نہیں رہے، تساں چپ۔ تہاݙی شناخت کوں نہیں منیندے، تساں چپ۔ تہاݙا حق کھادا ویندے، تساں چپ۔ میݙے رہبر، میݙے دوست، میݙے اڳواݨ سئیں مجاہد جتوئی صاحب تشریف گھن آئن۔ میں گزارش کریساں اسٹیج تے تشریف گھن آون سئیں مجاہد جتوئی۔ ڄلو سرائیکستان وے بابا، ڄلو سرائیکستان۔ ڄلو سرائیکستان وے بابا، ڄلو سرائیکستان۔ سرائیکی زندہ باد، سرائیکی زندہ۔ دوستو، ذرا سوچو، ایں ملک اچ پنجابی ہووݨ جرم کوئی نہیں، پنجابی ہے اوندی قوم دا صوبہ۔ بلوچ ہووݨ جرم کوئی نہیں، بلوچ ہے اوندی قوم دا صوبہ۔ پشتون ہووݨا جرم کوئی نہیں، پشتون قوم دا صوبہ۔ سندھی ہووݨا جرم کوئی نہیں، سندھی قوم دا صوبہ۔ اگر جرم ہے، او جرم ہے سرائیکی ہووݨ۔ 8 کروڑ سرائیکی ہیں اساں۔ ساݙی شناخت کوں نہیں منیندے، ساݙے اتے جبراً پنجاب دا قبضہ ہے۔ جیں جاہ تے ملک بݨے، 1901 تئیں اتھاں پنجاب ناں دی نہ کوئی بستی ہے، نہ کوئی ڳلی ہے، نہ کوئی بندہ ہے۔ اے انگریز دا ݙتا ہویا ناں ہے۔ اگر انہاں نے انگریز دا ݙتا ہویا ناں لائل پور کوں فیصل آباد بݨا ݙتے، اگر انہاں نے انگریز دا ݙتا ہویا ناں منٹگمری کوں ساہیوال بݨا ݙتے، تے ول انگریز دا ݙتا ہویا ناں جیڑھا صوبہ پنج آبی ہئی، وڳڑ کے پنجاب بݨ ڳئے، ساݙے واسطے عذاب بݨ ڳئے۔ اساں پنجاب کوں نہیں منیندے، پنجاب توں گھنسوں۔ آزادی۔ ٻولو آزادی، ٻول سڳدے ہو؟ او ٻول سڳدے ہو یا گنگے ہو؟ پنجاب توں گھنسوں۔ آزادی۔ پنجاب توں گھنسوں۔ آزادی۔ پنجاب توں گھنسوں۔ آزادی۔ لاہور توں گھنسوں۔ آزادی۔ لاہور توں گھنسوں۔ آزادی۔ ایندا پیو وی ݙیسی۔ آزادی۔ لیکن تکڑے تھیسو تاں تاں آزادی۔ آہدے پاݨی پاݨی ہوندے، کھیر کھیر ہوندے۔ پاݨی پاݨی ہوندے، کھیر کھیر ہوندے۔ میں دوستو، میکوں ہک ڳالھ ݙسو، تساں سرائیکی ہو؟ جواب ݙیو، سرائیکی ہو؟ اگر ہو تاں اٹھی کھڑو۔ میں مجاہد جتوئی کوں ݙساں، کئی پنڈاں آلے سرائیکی ٻیٹھن، اگر اپݨے پیراں تے نہیں اٹھی سڳدے، ول کئی شے دے سرائیکی ہو؟ نعرۂ سرائیکی! نعرۂ سرائیکی! نعرۂ سرائیکی! دوستو، ساݙے ٻال ہوٹلاں تے برتن مانجن، تغاری چاون، اساں اوں بلاول دی ڳالھ کروں جیڑھا ارباں پتی ہے۔ میݙے بلاول ہوٹلاں تے برتن مانجن، کݙݨ اپݨے بلاول دے متعلق سوچیسو؟ میݙی مریم لوکاں دے گھراں اچ کم کرے، تساں اوں مریم دے نعرے مریندے ہو جیڑھی ارباں پتی ہے، جیڑھی کھرباں پتی ہے۔ کݙݨ اپݨی مریم کوں ݙیکھسو؟ کݙݨ اپݨے بلاول کوں ݙیکھسو؟ کݙݨ اپݨے آپ کوں ݙیکھسو؟ کݙݨ اپݨی قوم کوں ݙیکھسو؟ کݙݨ اپݨی شناخت کوں ݙیکھسو؟ کݙݨ اپݨے نسلاں کوں ݙیکھسو؟ کݙݨ ݙیکھسو؟ کݙݨ جاڳسو؟ ووٹ بیکار ہن، تہاݙی شناخت کوئی منیندا نہیں۔ اساں 35، 40 سال توں سرائیکی قوم کریندے کھڑے، سرائیکی صوبہ کریندے کھڑے، لیکن میری سرائیکی قوم ستی پئی ہے۔ وچ خوش پئے وسو، ہوسی نہ ارمان۔ ڄلو سرائیکستان وے بابا، ڄلو سرائیکی۔ اظہر مراد ہر سال، اوندی ٹیم ہر سال کنڈا فرید تے سرائیکی قوم واسطے اے اجتماع کریندی ہے۔ کیا اوکوں کوئی ذاتی مفاد ہے؟ اوندی ٹیم کوں کوئی ذاتی مفاد ہے؟ او تہاݙی خاطر، تہاݙے ٻچیاں دی خاطر، تہاݙی نسلاں دی خاطر اے تقریب کریندن۔ مجاہد جتوئی صاحب جوانی اچ ہن، ایں تحریک اچ ہن، ساݙی رہنمائی کریندے ہن۔ اڄ بزرگ تھی ڳئن، لیکن تہاݙی حقوق دی جنگ دی ڳالھ کریندے کھڑن۔ لیکن تہاݙی غفلت تے میں قربان تھیواں، تہاݙی چپ تے وی میں قربان تھیواں، تہاݙی خاموشی تے وی قربان تھیواں۔ تہاݙی غفلت ساکوں مار ڳئی ہے، ساݙے حق حقوق ویندے پن، ساݙی نسل رلدی پئی ہے۔ اڄ تساں ݙیکھ گھنو، روہی کیکوں الاٹ تھیندی پئی ہے، چولستان کیکوں الاٹ تھیندا پئے، تھل کیکوں الاٹ تھیندا پئے۔ اگر تساں نہ جاڳے ہوئے، اپݨی دھرتی تے مہاجر تھیسو، ایویں تھیسو جیویں اڄ اسرائیل دے وچ، جیویں اسرائیل نے فلسطینیاں کوں انہاں دی دھرتی توں مہاجر کیتے۔ جاڳو، لفظاں دے شہر والو، چپ دی وبا کوں روکو، نہیں تاں اے ݙیݨ وستیاں اڄاڑ ݙیسی۔ چپ دے جندرے توڑو، ایہو دا نعرہ مارو، نعرہ سرائیکی نی آندا زبان تے سرائیکی۔ کیں واسطے آئے کھڑے ہو؟ کیں واسطے ٻیٹھے ہو؟ میں آکھے نعرہ ہے، تساں چپ۔ میں آکھے تہاݙے حقوق ڳئے، تساں چپ۔ میں آکھے تہاݙی شناخت نہیں منیندے، تساں چپ۔ کیا اتھاں عطاء اللہ دا گیت ڳاؤں ول جھمر مریسو، یا روہی دا مرثیہ سݨسو، یا چولستان دا مرثیہ سݨسو، یا تھل دے اڄڑݨ دی داستان سݨسو؟ کݙݨ جاڳسو؟ میں ایں شعر نال اجازت گھناں۔ خواجہ صاحب نے آکھیا ہئی، اپݨی نگری آپ وسا توں، پٹ انگریزی تھاݨے۔ خواجہ صاحب نے آکھیا ہئی، اپݨی نگری آپ وسا توں، پٹ انگریزی تھاݨے۔ مجاہد صاحب، ہݨ میں آہدا پیاں کہ جاڳ سرائیکی، جاڳ ذرا ہݨ، حق ہن اپݨے لہݨے۔ جاڳ سرائیکی، جاڳ ذرا ہݨ، حق ہن اپݨے لہݨے۔ سر دھرتی دی ویڑھ جانی، ہتھ کڑیاں ہن ڳاڑھے۔ اوئے اپݨا صوبہ آپ بݨا توں، پٹ لاہوری تھاݨے، پٹ پشوری تھاݨے، جوانیاں مارے نعرے۔ ٻہوں مہربانی احمد نواز۔